السلام علیکم پیارے ویورز، میں ہاں محمد اکرام تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ہیں ویڈیو شروع۔ آؤ۔ آؤ تاں کجھ ݙکھینے ہیں، اساں ویندے پئے ہیں دنیا پور شیشہ گھنݨ واسطے الماری دا۔ تہاکوں جیڑھا میں ݙکھایا ہے، اپݨے کمرے دا کم تھیندا پیا ہے، الماری دا کم تھیندا پیا ہے، اوندے واسطے شیشہ گھنݨ ویندے پئے ہیں جی۔ تہاکوں ڄلدے ݙکھینے ہیں، ساݙے نال شہر لڳدے دنیا پور، ساݙی تحصیل ہی ہے تے شہر ہی دنیا پور ہے۔ تے ویسے تے سائیڈ ساکوں بستی ملوک ہی لڳدے، لودھراں ہی لڳدے، لیکن دنیا پور چلو صحیح مل ویندے والی چیز۔ مطلب ویسے لودھراں ہی صحیح مل ویندی ہے، بستی ملوک ہی صحیح مل ویندے ریٹ وغیرہ۔ چلدے ہیں اڄ پتہ کرنے ہیں شیشے دا کیا ریٹ ہے، تہاکوں ڄلدے ہیں روٹین ݙکھینے ہیں، تساں ساݙے نال رہسو انشاءاللہ۔ DJ Estamos en vivo. اچھا جی، Syra. اساں دنیا پور ونڄݨ دی بجائے اساں Sube, sube, sube el mic, mic. کافی اچھا موسم ہے، موسم بݨیا ہویا ہے ماشاءاللہ۔ ݙیکھو تہاکوں سامݨے ہک کوٹھی ݙکھیندی ہے، ایں کوٹھی دا کم کافی عرصے توں تھیندا پئے۔ اے ݙیکھو ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جی ماشاءاللہ ساݙے نال اے ٹول پلازہ بݨدا پئے بستی ملوک تے، ذرا پچھے کر کے ذرا کم سٹارٹ ہے۔ فی الحال تاں اڳاں بستی ملوک دے کول ہے، ہݨ ذرا بستی ملوک نوں ذرا پچھے کر کے بݨدا پئے، ذرا دوبارہ تیار تھیندا پئے مستقل۔ اے سلاطین ہوٹل ہے، سلاطین ہوٹل دے نال بالکل۔ ماشاءاللہ، پیارا ویو ہے۔ بیک the ویو۔ ہاں بھائی، ویڈیو بیک the بݨے، تصویر بندے دے وچ آ۔ اساں ٹول پلازہ دے کول آ ڳئے ہیں۔ اتھے تہاکوں ݙکھایا او نواں بݨدا پئے۔ اے پہلے ٹول پلازہ ہے پیا اتھے عارضی طور ہے، لیکن ہݨ اتھے کن مستقل پکا پکا بݨ ڳئے۔ اے جی ٹول پلازہ۔ اے جی اساں بستی ملوک دے اندر داخل تھی ڳئے ہیں۔ اے جی ساݙا بستی ملوک دا حالات ہے۔ سارا کیچڑ ہی کیچڑ ہے بالکل۔ روڈ بالکل خراب تھئے پن۔ 41 ضرب 12 کے تین پیس۔ 12 کے تین پیس کس کے ہیں؟ یہ ہے 5 ایم ایم کا سادہ۔ یہ ویڈیو کس چیز کے لیے؟ ہاں؟ فائنلی اساں شاپ تے آ ڳئے ہیں شیشہ گھنݨ واسطے۔ کیا حال ہے؟ اے بھائی آ ڳئے۔ ٹھیک ہو آپ؟ خیریت ہے؟ کیا دیکھ رہے ہو؟ بھیا، شیشے رمضان بھائی ہے۔ 12 کے تین پیس ہیں اور ایک آئینہ ہے۔ فائنلی جی اساں اے شیشہ گھن گھدے، ہݨ گولے گھنݨ آئے ودے ہیں، گولے گھنے ہیں الماری دے۔ آؤ، آؤ، ݙرو نہ یار۔ اچھا جی، ہک شاپ تے ساکوں گولا کائنی ملا، شیشہ مل ڳئے مکمل۔ تے ہݨ گولا ٻئی شاپ تے گھنݨ واسطے آئے کھڑے ہیں۔ اے رمضان بھائی میرے نال ہے۔ شیشے ریٹ کیا ملے رہے؟ اچھا جی، فائنلی اساں شیشہ وغیرہ گھن گھدے، گولے گھن گھدن۔ اے شیشہ پچھے پئے تھیا۔ شیشے وغیرہ گھن گھدے، گولے گھن گھدن اساں۔ تے ہݨ نکلدے پئے واپس۔ اچھا جی، اڄ کل اتنی مہنگائی ہے، غریب انسان تاں کوئی چیز گھن ہی نہیں سڳدا بالکل۔ اساں فائنلی واپس نکلدے پئے ہیں۔ موسم کافی اچھا بݨیا کھڑے، ترے ݙینہہ بارش ہووݨ دے بعد فائنلی اڄ کافی تیز دھپ نکلی ہوئی ہے، یعنی کہ اے رمضان بھائی میرے نال ہے۔ اے جی فائنلی اساں واپس نکل چکے ہیں گھر توں۔ اے جی ساݙی گݙی 375۔ فائنلی اساں گھر پڄے ہیں۔ اے ݙیکھو، اے سامݨے کوئی دیگ پکدی پئی، پتہ نہیں کیڑھی چیز پکدی پئی، ڄلدے ہیں، ݙیہدے ہیں۔ کیا پکئی پئے وے؟ کیا پکئی پئے وے؟ ݙالے دا بھت۔ چلی، اے بھائی زبیر، اے پکیا۔ اے جیڑھا تہاکوں ہوں رات ݙکھایا نا، اے ٹک ٹاک سٹار ہے، ٹک ٹاک۔ ساݙے ݙو دا مقابلہ تھیندا پئے، میں چاقو نال گھاہ کپیندا پیا، ݙاتری۔ اے ݙیکھو جی، ٹک ٹاک سٹار ہے بھائی زبیر۔ اے توں کس نال کپیندا پئے گھاہ؟ چاقو نال۔ چاقو نال؟ ہاں، او ݙاتری نال۔ تے توں کس نال؟ لڳا پئے۔ میں ݙاتری نال کپیندا۔ ݙاتری نال کپیندا پئے؟ اچھا، ݙیکھدے ہیں کون ہردے، کون جیتدے ول، ہیں؟ مقابلہ تھیندا پئے ساݙا۔ مقابلہ۔ ݙاتری تے چاقو۔ ماشاءاللہ۔ لڳے رہو، لڳے رہو۔ فائنلی ݙالے دا بھت تیار تھی چکے۔ تقریباً کتنی دیر ہے بھائی زبیر؟ 1 گھنٹہ دیر ہے اڄݨ۔ 1 گھنٹہ دیر ہے اڄݨ۔ ہاں۔ اے ہی وے پکیا بھائی زبیر، ٹک ٹاک سٹار وی ہے۔ اے بھائی سانول، اے بھائی رمضان۔ اچھا جی۔ اے جی فائنلی مقابلہ چالو ہے ݙاتری تے چاقو دا۔ بھائی زبیر گھاہ کپیندا پئے چاقو نال، تے ݙوجھا بھائی گھاہ کپیندا پئے وی ݙاتری نال۔ ݙیہدے ہیں کون ہردے، کون جتیندے۔ چاقو نہیں کرنا سامنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چنڳی سپیڈ ہے بھائی زبیر، ہیں؟ چاقو دی۔ ݙاتری کنوں زیادہ سپیڈ ہے۔ ہاں، صحیح ہے۔ اچھا جی، اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنسن۔ اڄ اساں اتھے ویڈیو دا اینڈ کرینے ہیں۔ ول کل ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ السلام علیکم۔